يعني في مقابلة أخيرة للدكتور عصام العريان في واشنطن بوست تكلم عن السلفيين أنهم متطرفون، يعني متشددون في بعض شؤون المرأة، لا يؤمنون بالديمقراطية، علينا احتوائهم. لا، ده بنعلمهم الديمقراطية، وكمان قال كده بنعلمهم الديمقراطية. يعني طيب كيف انت تعلق يعني على التعليق؟ ان احنا وصل لنا وصل لنا الخبر، وصل لنا المقابلة اللي حصلت مع واشنطن بوست في يومها ولم نعلق. طيب وانتم يعني هل تستفيدون من تجربة الإخوان؟ يعني هل تسمحون للإخوان المسلمين أن يعلموكم الديمقراطية مثلا؟ ما أنا بقول لحضرتك هذا الكلام كمان خرج في توقيت قبل الاستفتاء مباشرة، ولو كان حزب النور صغيرا ولو كان غير راشد وغير ناضج لتغير موقفه قبل الاستفتاء. لكن أنا أراهن على ذكاء المشاهد، وصلنا ذلك ولم نعلق. نعم. كما